صل على محمد وآل محمد. اللهم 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 صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وآل محمد، ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، لذا بعد أتانا تروزين ما ميسوي لوجيتو ما مياني ني كومان ما ميا خميا جنان إنا ديني أصحاب إمام محمد باخر عليه الصلاة والسلام إن شاء الله أبانتي إنا تيميا ما بيه بارين باجاو نسوين امام محمد باقر علیہ الصلوۃ والسلام نے امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام یہ دبیری ہے امیائی بابے دینے چنورو دے جی میں سلوشن فیزکس تو بارو تین چھارو جی میں سن اری یہ پنیا شن پاکھنے حالوں آلوں ہاں امام نے یہ دبیری پھنی رہا ہو تو یہ ماں پھر دیں تو دو لے بے دینی اما چنورنے نے امام یہ اٹھو دبیری رہما اچو موری رہما چنورنے نے چھو تیمیا ماں پھر بارے انشاءاللہ تعالی چنرو نے نے اٹھو ڈلے چیزو پیو بھی رو نا توڑا سے میں چنرو نے نمیت آیا کھا مارے چنرو امام محمد باقر علیہ السلام یہ تاوقعی نے پتہ بھی رو چنگا نیمہ لاشیرہ بالے سے امام محمد باقر علیہ السلام بہترین افراد کو پرورش کی ہے امام محمد باقر علیہ السلام کا امتحامہ اکاؤن کا اکاؤن زو پوکوری امام نے نے تو انتے ہیں پیوٹھاؤں بھی کہہ رہے ہیں پیوزو پیوٹھاؤں بھی پیوٹھاؤں بھی کہہ رہے ہیں امام ہاں امام یہ دس لوگ ہو رہے تینہ ماہ یعنی ہر شاگرد اپنے فن میں نمائیان حیثیت رکھتا ہے امام ہاں تیمیرے چھے ماہ امام یہ سب جد لوگ ہو رہے امام یہ تینگانزاری ہاں امیائی بے امام یہ تینگانزاری امیاء امیاء شیر ایٹھے ماہ امام یہ دبیری حالے تو نیا نے تو فن نے تو کون ہو ہاں تنہی آپ سے تین چھا بادا یہ ماسو تین چھا بادا یہ کیمیسٹری سن کیمیسٹری پینیا یہ ماسو کیمیسٹری پینیا یہ فیزکس ماسو فیزک پینیا یہ سادی سائن سائن فیک ماسو فیک یعنی ادبیات ماسو ادبیات سادی پھر سائن سائن پینیا یہ ٹیما ٹو چھونے دبیری پھر کھیرے اور جب حکومتوں نے ذرا بھی سانس لینے کے موقع دیا تو اس وقت آپ نے لوگوں کو معرف اسلام سے آگاہ کرنا شروع کر دیا صلی اللہ علیہ وسلم اری اچھا انکھا امام یہ کہ کالا مشیر ہے آنا بائنے ہا اکھویں یہ نیلی پیلائی ڈانے اکھویں یہ سوہ بالے تروانے ترو اکھونا پیو دلو یعنی اری کہ کالا ما آنا شنے ہا ترو بنی امیانے بنی عباسیہ ترو نینے لونے رہے اچھا انکالا لے نانے لونے رہے اچھائیں پیولو یارا وہ اری لو اچھائیں کالا دے ماں پھنے اچھائیں ماں بھینے اللہ شو نی رہے اچھائیں ماں اری کھا اری کھے کالا آنا شنے اللہ شو نی رہے اچھائیں ماں امام جعفر صادق علیہ السلام ہاں یعنی اچھائیں کالا ہو تاموشی زو اتون چھا بھی رو اری ماں معارف اسلامی بھالے اسلام نے بتا دے تینہانزاری پوچھا موری امام نے نے اپی ہوا اتون چھا بھی رو امام نے نے تو انتے مورے ہو پیو لوگ کھے رہے تین چاہ مورے ہو پیو لوگ کھے رہے سو اینیا ما چنو آلوں جو بیڑو دینیا ما اتیزہی متوارو بینے امام جعفر صادق علیہ السلام تنی آپ یہ اسلام یہ تک دو جی گو ساتھے میرو تک دو یہ اتویں ٹیٹھاؤں ہرا امام محمد باقر علیہ السلام لو پیو لو یار امام ہاں سنے رجات بہری ہو تو انتے کھے رہے سو ماں کھے رہے پیو ٹھاؤں کھے رہے پیو بھی کھے رہے سو ایٹھے ما
امام نے ایسے شاگرد پرورش کیے جو اپنی مثال آپ تھے. امام یہ دبے تاچنی رہما انائی میرے اٹو میرے دبے گاؤنی پوٹھونگ ہے ری دبے گاؤنی ٹھیما ٹیمیا میں سلو شروع شین پٹھما اوزو انہیں نے چنو نے آبان بن تقلب سورہ امام یہ توقع ہو ٹیمیا ما پھر ری آبان بن تقلب ارے امام یہ صحابہ جی ہا بلاؤ ٹھی چی چل ہے بلاؤ ٹھی میم یا لے سلو شین آپ کو تین امام امام زین العابدین علیہ السلام امام محمد باقر علیہ السلام اور امام جعفر صادق علیہ السلام کی زیارت نصیب ہوئی دی توقع رو جی ابان بن تقلب ارے پوگو جی بلاؤ چی چل ہے بلاؤ میم یا لے بلاؤ ٹھی اللہ شمیا تو کھوئیں پیرا لے سوئیں تو ماہ امام امام زین العابدین علیہ السلام امام محمد باقر علیہ السلام امام جعفر صادق تنی آپ یہ افو یہ تا یہ می ہے تو معلوم نصیب یا خیر بال تو معلوم یہ ٹھنڈو ماں کھازا کھوئیں یا خیر تو معلوم نے اٹونی ٹھنکوئیں یا خیر تنی آپ یہ تو معلوم یہ تاوقا جی پھر دے سو امام تو با معصوم تو با یہ دبے پھر دے سو بلاؤ چی چے میں بلاؤ میم میم بلاؤ پینیا ٹم نے راو چنو رو نے کھا مانو یا رے اری تاوقا رو جیا بلاؤ ٹھی چی چے لے علمی میدان میں آبان کی شخصیت کو ایک خاص امتیاز کی حیثیت حاصل ہے پینیا نے سائیں ماں پینیا پینیا یہ پینیا نے پتہ بھی جناب آبان ہاں امتیاما چیچے رنی آؤ جھوڑا رہے ہیں آبان ہاں امتیاما امتیاز ٹھوچھو نے نہیں آؤ جھوڑا رہے ہیں ٹھوچھو نے پوکو پھیٹے ٹھوچھو نے پینیا شم پھیٹے عالم پھیٹے آبان جناب آبان مسلط دکھ ہو رہے چونچے نے امتیاما اٹھو اٹھو ڈلے نین شن شائن نالے بھی ٹچ وانے پینیا دیا والے سوچیں تفسیر فیک حدیث قراءت لغت اور دیگر علوم میں والے اری پینیاری نے پتہ بھی جناب آبان ہے امتم چونچے نے امتم پیاؤں میاؤ دیں سورو رب آلے آلوں تی بھی رہتا ہے تفسیر تفسیر سورو رب آلے دینے اپچے پوچھا ہے تفسیر رہا مشیق ہے لوشن چنم یا قرآن ما متشابہات سورہ آیت دیشی دلو محکمات سورہ آیت دیشی دے چنم یا قرآن ما ظاہری لوشی آیت دیشی دے باطنی آیت میائی بے چنوری تیرہا میں ایلو نن نیرے او سارے ہو تفسیر نے اہنا پیو دلو ظاہری آیت دے شی دلو اہنا پیو دلو ظاہری محودہ آیت دے شی دے اہنا چنو پیو دلو میو بے محکمات شی دے متشابیات شی دے ناس منسوخ شی دے امیائی بے قرآن یہ حالا اہنا شان نزور فن امیائی بے علوم قرآن شی دے قرآن یہ انہی اٹھاؤ پتہ بلو تفسیر تیڑھا چیٹ ہوئن شی بلو رہے ای تفسیر ہے پتہ بلو تفسیر سرالے امتہ ماں چیپیان ہے تفسیر بلو تفسیر لے قرآن ہے قرآن لا روایت تفسیر روایتی لا راموشن بھلو لے منطق یا لا راموشن خونہ جغرافی یا لوگ ہو رہے پٹھوی نے اٹھا چیئے لے ہم یہاں بیٹھا آن چیئے پیانے سو حضرت آبان کا ای پنیایت یہ ماں اٹھوٹ لے چونچن ہے یعنی توقع رو جی پھر فکر پنیایت ماں کولوں تھے یعنی سو اسلامی سایاں اوری تاری نے پتہ بھی رو حدیث احادیث نے پتہ بھی رو حدیث سے ماں بے حدیث سے حدیث کیا صحیح لے بے حدیث سے یا موثق لے بے حدیث طور یا ہونا پیو دلو بالے ضعیف پھر دلے بے حدیث طور یا ہونا پیو دلو حسن پھر دلے اکو انہوں حدیث سے پینیا دی معاشی لے یہ بے حدیث سے تواتر لے متواتر لے ساری پھر ایلو امام یہ توقع جی اٹم یاو دے اللہم صل على محمد و آل محمد اللہم صل على محمد تو امام یہ توقع جی نے پتہ بھی رو بلاؤ ٹھی چو چارے سے امام محمد باقر علیہ السلام آبان نے پتہ بھی رو میں نہ رشی رہے دھاؤ دینی اما چنو نہیں نے تیمیا ما پھر دے دلاؤ سوئیں اما آبان یہ چیچے میں میں مو آبان یہ علم انے تھا پینیا انے تھا یہی سامی ما پھر دے حضرت امام محمد باقر علیہ السلام نے آبان نے پتہ بھی رو با میں نہ سوئیں تم مسجد مدینہ میں بیٹھو اور لوگوں کو فتویٰ دو اور لوگوں کو ان کے مسائل سے آگاہ کرو. میری دلی تمنا اور آرزو ہے کہ میں اپنے شیعوں میں تمہارے جیسے افراد دیکھوں. امام محمد باقر میں کہہ رہے یہ سب امانا سفینۃ البحار سورہ چہ ماں پارے سفینۃ البحار سورہ چہ اٹوئے ٹے سامینہ کھو ماری اسا اٹویا ماں پھر امام محمد باقر علیہ السلام میں نرا بام میں نرا سن تم مسجد مدینے میں بیٹھو سلو اڈینے والے مسجد نبوی لو چنو رو کھورے گاؤں زیں پلی اری پلی ما ٹائم او تو امام محمد باقر علیہ الصلوۃ والسلام جناب آبان گو مئی بکھرے اری ما تم
اتین ٹائم آر لوگوں کو یعنی بیٹھ کے کیا کرنا ہے، عبادت کرنا ہے، دام الش نماز پھا پھولا عبادت ذکر الہی ملو پھولا لوری نہ زگا پیو بالو پھولے مسجد میں ٹائم گیرو یعنی امام کا بامئی نے سلوشن لوگوں کو فتوا دو بالے لورے او فتوا پیا میں اللہ اکبر اللہ اکبر امام یہ امی ما امام ہا فتوا پے ہو تو تو کھن پیو رہے سوئیں ایری پوگو آ توقع جی ابھانا بلاو ٹھی چی چے لے بلاو ٹھی میم میم لے علم نہ پتہ پینیا نہ پتہ پیو بے اسن او یاو نی لے سورا دینیا مارے یہی سامی لو یارے معصوم لولوی لی نے چنرو لو معاذ اللہ اخو کھے کالا ما اخو کھے کالا ما تو اٹیاو کو چی پیو تو اٹیاو کو ہلا مے سوی اپھے دو مہو ဆွေမျိုးတော်ရွေးတော်၎င်းမိတ်ဆွေတော်ရွေးတော်၎င်းမိမိအဖွဲဆိုပြီးတော့မိမိရဲ့ပါတီအစသည်ဖြင့်အဲ့လိုမျိုးဟာလာမိမိရဲ့ nafs လို့ခေါ်တယ်မကောင်းတဲ့စိတ်နှောက်လိုက်ပြီးတော့အဲ့လိုမျိုးမလှုပ်ဘူးအမမဘရောဖြစ်အမမလှုပ်လို့ရှင်အဝဟီအလာဟီရဲ့ယနေ့ဝဟီအလာဟီလို့ခေါ်တဲ့ကျမ်းတော်မြတ်ကုရ်အန်ဝဟီအလာဟီဖြစ်တဲ့ကျမ်းတော်မြတ်ကုရ်အန်အာဟဒီစ်မာဆူမင်အလဟီမုဆလောဆလမ်ယနေ့တမန်တော်မြတ်ကြီးမိမိရဲ့အမမမုဟမ္မဒ်ဘာကာရီရဲ့ဘိုးတော်တွေဖြစ်တဲ့နောက်ပြီးတော့ဖခမဲတော်ဖြစ်တဲ့အာနောက်یعنی ادمی می اٹھے ما شی دے امام نی امے نے انی امام ہا امام قران ہا معصوم ဖြစ်တဲ့အတွက်ဘယ်အလုပ်ပဲလုပ်လို့အမမဟာဘောင်တွင်းလုပ်တယ်တရားဥပဒေဘောင်တွင်းလုပ်တယ်یعنی امام ဟာမိမိရဲ့ခေါသနာခါစာကျွန်တော်တို့လိုမိမိရဲ့ nafs ကိုဦးစားပေးပြီးတော့မလုပ်ဘူးအဲ့တော့ حضرت امام محمد باقر علیہ الصلوۃ والسلام جناب ابان کو فتوا پے ہو امے پے لائی بھی سو کرے دا ابان ی علم کو ကျွန်တော်တို့အတွက်ဟိုအမတမထင်ရှားနေတယ်ပြီးတော့امام ကဘာမိတ်လဲလူကုန်းကိုအင်ကေမဆိုင်စေအာဂါကရိုยะนี่ลูတွေပါပြောရမလဲသူတို့ ਨੇ နေ့စဉ်တွေးကြုံနေရတဲ့သူတို့ရဲ့ဟလာဥပရိတရဲ့ ਨੇ အခုနာကျွန်တော်တို့ဓာရီဒါကြောင့်မလို့ကျွန်တော်တို့ရဲ့အမောင်နေမိတ်နာတယ်ကျွန်တော်တို့တွေ့တယ်ဝါဂျစ်ဖြစ်တယ်ကျွန်တော်နေ့စဉ်အခုတွေးကြုံနေနမတ်ဖတ်တဲ့ဥစ္စာနမတ်ကဘယ်လိုဖတ်ရမလဲကိဗလာဆိုတာပါလဲကိဗလာဥပရိတွေပါလဲနမတ်ရဲ့အဝတ်ကဥပရိယာပါလဲကိဗလာအခုနာပြောကိဗလာဘယ်ဖက်ကိုလဲရတာလဲဘယ်ဖက်ကိုခေါ်တာလဲနမတ်ဖတ်တဲ့အချိန်မှာအဝတ်ကပါလဲနမတ်ဖတ်တဲ့နေရာပါလဲစသည်ဖြစ်သူရဲ့ဥပရိတွေအများကြီးရှိတယ်ဥပရိတွေကိုကျွန်တော်သိတာမယ်အဲ့ဒီတိုင်းပဲနေ့စဉ်နေ့စဉ်ကျွန်တော်ဝဇူလောက်တာနဲ့ပတ်သက်ပြီးတော့ကျွန်တော်တို့အမခုနပြောတဲ့ဟလာမဆုံးခင်မှာစကရာဖြတ်တာနဲ့ပတ်သက်ပြီးတော့ဆုံးပြီးတဲ့အချိန်မှာပြီးသွားလို့ရှင့်အဲ့လိုမျိုးမဆုံးခင်မှာဆုံးပြီးတော့ဒဖနာပြီးတော့မဒဖနာခင်မှာအများကြီးပဲမိန်နေအဲ့ဒါတွေအများကြီးအများကြီးပဲရှူတောင်းနေကျွန်တော်နေ့စဉ်ကြုံတွေ့ရတဲ့ကျွန်တော်တို့လိုအပ်တဲ့အဲ့ဒီဥစ္စာတွေကိုလိုတယ်အဲ့ဒါကိုလည်းအမမငမိန်လာတယ်လိုကုန်းကမဆိုင်စအာကကရုဘာလဲလိုကုန်းကိုအင်ကမဆိုင်စလူတွေကိုသူတို့အတွက်လိုအပ်တဲ့ဥပဒေတိုင်းနဲ့ပတ်သက်ပြီးပြပါဆိုတာနာမေရီဒီလီတမနာအမမိန်နေငါရဲ့یعنی နှလုံးသားရဲ့တောင်းတချက်နှလုံးသားအစ်မအမေနှလုံးသားအစ်မတန်ဟာပါ့ခ်ဖြစ်တဲ့အမမနေရအင်နမယူရတူလာလီအစ်ဘာအန်ဟမ်ရဂျစ်ဆာအလဘတ်တဝရီတဟီရမ်တတဟီရာဆူရာအာယတ်တော်ရဲ့မစ္စတာကလို့ခေါ်တယ်အဲ့ဒီအာယတ်ကအလဘတ်အတွက်တာကြားတာလည်းတော့အလဘတ်ရဲ့နှလုံးသားတန့်ပြတ်မိတာအလဘတ်ကမိမိရဲ့စိတ်အလိုနဲ့ဘယ်တော့မှမလုပ်ဘူးအလ္လာဟ်အလိုအလ္လာဟ်အကြိုက်အလ္လာဟ်ရဲ့နှင်းမြမှုတာဦးစားပေးတယ်ဆိုတော့အဲ့ဒီမှာပြောလဲငါနှလုံးသားဆန္ဒရှိတာပါလဲငါအနေနဲ့ဆန္ဒရှိတာပါလဲဆိုရင်မဲအပနိရှင်ယုံမေအပနိရှင်ယုံမေငါအနေနဲ့တဲ့ငါရရှိရတဲ့အထဲမှာတဲ့နော်ငါရရှိရတယ်မတော်မာရဲ့ جیسے افراد ကိုဒီကိုအတင်ကဲတော့ပုံကိုတဲ့ကျွန်တော်နေမြင်လို့တယ်ဆိုအမမကတနည်းအားဖြင့်ဘာဖြစ်လာဘာလို့ချင်လဲအမမလို့ချင်တယ်ငါရရှိရတဲ့အထဲမှာအဘန်ကဲတော့ပြောင်မြောက်တဲ့ပုံကိုအဘန်ကဲတော့ထူးချွန်တဲ့ပုံကိုအဘန်ကဲတော့ပညာရည်နဲ့ပတ်သက်ပြီးတော့ထူးချွန်တဲ့အာလမ်ကိုလို့ချင်တယ်ဆိုတော့အမမကယနေ့ဒီနေရာမှာမိမိရဲ့ဆန္ဒကိုထုတ်ဖော်တယ်ဒီအတွက်ကြောင့်အမမကိုချစ်တဲ့ပုံကိုအားလုံးဟာYani abam ke do ma phyin naw ma ilm go uza pe ya me ilm go ale pe ya me ilm go ba le khuna pyo de lo ayo de pyu pi lo ilm phat go chou sa ya me a ra de chano shi bo lo de di niya ma aban jis waq madina aaye the to log toot kar aapke gird jama hote the janab aban ha madina myo de ho ye win la bi so lo shin lu de a long a janab aban si ma yauk la de yauk la bi lo oun ne oun chwa chwa phit kaun ne di ne akhu khit ji ma so lo shin ho min da yauk shin min da min mi de la ma lo la le lu de a ri khit ka a ri kala ga pinya a ye chi de akhu khit lo ma haut daw bu akhu ka blaw pinya shi ba la la taip bi lo lu ma oun daw bu akhu na pyo lo yauk shin min da min mi lo da ma lo shin naing ngai da ma ri la ma so lu de oun chwa kaun ha la da ma a ri khit ka no pinya o le pe de a twa a ma a ri ma jana ba a ba ma yauk la de chin ma lu de oun chwa kaun ne oun chwa chwa ne phit kaun ne naw aap ke dars ke dars ke liye member rasul khali kar diya jata tha جناب عوام مسجد نبوی اٹھے ہو یاولا بھی سلو شین امام محمد باقر علیہ السلام دے بیٹھے اٹھے بالے بلا اس سے مین لے سوئیں تمنو میت جی ہے ممبر پلین دو ہانی ائی ما پھے بھی یارے ائی نیا ما جناب عوام ٹٹ پھیرو تا نہ پنیا یاری کو پو چھارے الاو تھی جی چھے لو دیا لے الاو تھی عوام جناب عوام کو لے زارے جس ود عوام کی خبر مر کے امام جعفر صادق علیہ السلام کے کانوں تک پہنچی تو اپ نے فرمایا خدا کی قسم اس خبر نے میرا دل کو ہلا دیا جناب آبان یہ کوئلوں نے اللہ ہو اشمی امین خانے
တည်င်းကိုအမမေဂျာဖာဆာဒစ်အလဟီဆလာတူဆလမ်စီရောက်တဲ့အချိန်မှာအမမေဂျာဖာဆာဒစ်ကပြောရဲဆိုဒီတည်င်းဟာတဲ့ငါရဲ့နှလုံးသားကိုကန်လှုပ်လိုက်တယ်ဘလောက်ထိအမမကိုယနေ့တနည်းအားဖြင့်အမမအတွက်ဘလောက်ထိအမမဟာဘလောက်ထိကျွေးယနေ့ဝမ်းနဲ့ချိတ်ကွဲမှုဖြစ်သွားလဲဆိုတာကိုထင်ရှားစေတယ်အမမဟာဘလောက်ထိနှမျောလဲဆိုတာကိုဒီနေရာမှာပြနေတယ်အာဘန်တကရီဘန်30,000ရဝါတင်နကလ်ကီယာအလ္လာဟူအက်ဘာအလ္လာဟူအက်ဘာပေချာမလဲဆဖီနတ်အလ်ဘီဟာအတွေ့တေဆာမျက်နှာခေါ်မှာလာရှိတယ်ဂျနာဘေအာဘန်ဟာရဝါယတ်တော်မောင်းယနေ့ရဝါယတ်တော်မောင်းလောက်လဲ3000ကိုတင်မြထားတယ်အလ္လာဟူအက်ဘာဘလောက်ထိကြီးချဲလဲဘလောက်ထိမြတ်မြတ်လဲကျွန်တော်တို့ဒီနေ့ဂျနာဘေအာဘန်ရဲ့ရဝါယတ်3000မပြောနဲ့ကျွန်တော်တို့ဒီနေ့မိမိကိုမိမိပညာရက်မှာထူးချွန်ပြောင်မြောက်ပါတယ်ဆိုတဲ့ပုံကိုယ်လေဒီနေ့ဂျနာဘေအာဘန်ရဲ့ရဝါယတ်1000လောက်ကိုမပြောနဲ့အလားအခု9000လောက်ကိုပြဖို့အတွက်ကျွန်တော်တို့မှအင်အားရှိလာဆိုရင်ကျွန်တော်တို့မှမရှိဘူးဆိုတော့တွေ့ရပါမယ်30,000 30 يعني ဘယ်လောက်လဲ30,000 3,000 3,000 10,000 1,000 20,000 2,000 30,000 ဆိုတော့ဒါကိုကျွန်တော်တို့သိတာမယ်အင်ရှာအလ္လာဟ်ကျွန်တော်နေနဲ့အပိုင်းနှစ်မှာနည်းနည်းနည်းကျွန်တော်ပြေဇောရာရာနဲ့ပတ်သက်ပြီးကျွန်တော်တင်ပြမယ်အမအမြင့်အကြီးမားဆုံးတာဝါကအဲ့ဒီမှာဖြစ်တဲ့ကျွန်တော်ပြေဇောရာရာပြီးလို့ရှိရင်ကျွန်တော်တို့နေနဲ့နောက်ပြီးတော့ကမတ်အစဒီအဲ့ဒီအကြောင်းတင်ပြမယ်ပြီးလို့ရှိရင်ကျွန်တော်နေနောက်တစ်ပါးဖြစ်တဲ့မိုဟာမက်ဘင်မွတ်စလင်အဲ့တုံးမှာအကြောင်းကျွန်တော်နေနဲ့အင်ရှာအလ္လာဟ်ဒုတိယပိုင်းမှာတင်ပြမယ်လို့ကျွန်တော်နေနဲ့ပြောချင်ရတဲ့ဒီနေရာမှာပဲနှိမ့်ကုံချောရပါတယ်ဝက်ဆလာမူအလัยကွမ်ဝရဟမတူလာဟီဝဘရကာတူအလ္လာဟုမဆလ္လီအလာမုဟမ္မဒ်ဝအလီမုဟမ္မဒ်